صباح الخير عليكم، كي راكم حباباتي المشاهدات والمشاهدين. اليوم جيت ن partager معكم واحد الفيديو هنايا خواتاتي. روحت شريت واحد القش تاع المخاض وكاع، ايا قش هكا شريتو للدار وشريت صوالح وكاع. خدمت انا وولادي، انا وبنتي، فطرنا كلينا بيتزا كيما شفتوا. وهنايا خواتاتي كان عيد ميلاد بنتي، والله غالب ما تكونش عندك امكانيات بزاف، هنايا ديري الشيء اللي راكي قادرة عليه. درت لكم هنايا كما جيت سرعت لكم شوية الفيديو باش ما يجيكمش طويل بزاف. هنايا درت 4 حبات بيض، هنا جينواز درت 4 حبات بيض، شوية قرصة تاع الملح باش تطلع لك تجيك ما شاء الله واحد الجينواز تجي خفيفة بلا ما تشربيها. وانا شربتها شوية بصح زعما تشربيها كيما تبغي، بصح كاع ما تشربيهاش وتجي شابه بزاف. درتها هنا طلعت البيض حتى ولا كيما وينه طلعت البيض. درت هنايا السكر 4 مغارف سكر، 4 حبات بيض يتبعوا بكلشي 4. شوفوا البيض كيفاش طلعته. هنايا درت 2 مغارف في جهة و2 مغارف في جهة. هنا راني ندير في السكر باش ما تهبطلكش، ديري غير بشوية وضربي، غير بشوية وضربي. هذا الجينواز ناجحة، وان شاء الله خواتاتي ديروها لوليداتكم، وان شاء الله اي وحده تكون عندها عيد ميلاد ونتمنى لها عيد ميلاد سعيد وكل عام وهما بخير ان شاء الله. كاع هذا الشهر هذا اللي جاز علينا. هذه هي جينواز تاعي. هنايا درت 4 مغارف زيت، ثاني راني بارطاجيت معاكم 4 مغارف زيت. هنايا 4 مغارف ماء. هنايا درت 4 تاع الطبقات. هنايا درت 4 تاع الطبقات، كل طبقه ندير فيها كيما هكا المقادير. درت الاولى ودرت الزوجة، والثالثة كان الثالثة هي ديري 3 تكفي، بصح انا بغيت نديرها 4 باش تجيني شابه زعما. درت 4. كانت وحده جينواز وحده قطعت من هذيك وقطعت من ديك ودرت في الوسط. هيا باش كانت وحده جاتني شوية رقيقه في الوسط، مع اللي عندي الكوشة تاعي مايلة، وما الاخرين جاوني كاع 3 جاوني نفس المستوى نفسهم. زدت وحده اخرى وقطعت منها غير النص. انا درت 3 في الطبع في الاخرى. بنشارك معكم باش كيفاش نديكوريها وكاع. خواتاتي جاوني الضياف، كي جاوني الضياف كملتها. هنايا الضيفه راهي قاعدة وانا راني نكمل. والله جاتني صاحبتي هنا فاني الخماره، درت مغرفه خمارة تاع السكر هذوك الصغار، ودرت 4 مغرفه خمارة و4 تاع الفرينة، ودرت هنايا هذاك العطر هنايا كيما تبغيتي. درت هذا تي كيما تبغي ديري la vanille، ديري باش ريحه البيض تروح وخلاص، تجيك ناجحة وتجيك شابه جينواز ما شاء الله، تقعد هكاك القوام تاعها وكاع كلشي بال batteur، ما تحركيش كاع بيدك، ديري spatule توديها في السني. بصح انا spatule خواتاتي والله كنت نتبع صواح spatule وكاع شوية. هنا درت العطر ومازلتي نخلط خواتاتي، سمحوا لي مانيش نهضر معكم حتى راني باش نوري لكم كيفاش راني ندير هكا. ايوا من بعد صاي خلطت مليح، هذا هو الخليط. هنايا قلت لكم الجينواز تاعي لخرته مليح. هنايا دهنت عباك، هو قال لي لصق، زعما رانا متعارفين بلي لصق، مزية طافي ربي ما لصقهاليش. والزاوجه اللي درتها قلت لكم الثالثة لصقها لي، هي اللي من خسرها لي للجنب درت 4 باش قصيتهم وخدمت بيهم في الوسط. صافي درتي 3 الطبقات ونص نص، وما خسرتليش لصقت لي في هذاك الاولى ما لصقهاش والزوجة ما لصقهاش، الثالثة اختي لصقها لي. بصح جاتني واحد الاخر روعه روعه، بغيت قلت لك في الديكور في كل شيء نشاركها معكم، بصح الله غالب ربي ما كانش كاتب. درت معكم غير الجينواز، درت معكم شاركتكم مع وحده وانا درت 3، بصح خرجت لي ما شاء الله. اللي عندها عيد ميلاد ولا كل انا يا شوفي والله ما كنت معوله ندير عيد ميلاد كاع، راحت بنتي الواحد كيما قال لك على قدو، بنتي مسكينه شت الدراري وكاع ما يعرفوش واحد عنده ولا ما عندوش وكاع، راحت قالت لصحاباتها عرضتهم جابتهم، هي حتى جات صاحبتي جات في الحق زهينا لها الحية ودارت عيد ميلاد ما شاء الله. ها من هنا صحاباتها اللي عرضتهم، وهذه هي la tarte هنايا ديكوريتها جات شابه، خدمت لها les gels هذاك الجيل هذاك خدمته لها فاني شباب، فاني جارتي فاني عطاتني هذاك الاخر هذاك الجيل الاحمر هذاك خدمته لها بالمايزينا والسكر والماء، ودرت لها من الفوق كتبت لها اسمها ودرت لها الشماع ناويين نوصل ونعدي احنا في حلمنا ماسكين، هنوري الدنيا بحالها اننا جامدين، يوقفنا مين.